xilaf divejîneka nû dat gel hewetayne. Hindî hing dişin evê mijarê frêkin ji boî bilindtirîn berpirsên evî welatî heta digehîte berpirsekî ku tinê fermanberek dibin destê wî de heye. Frêkin ji boî hemî wan endam parlamanan ku bi dengê heweke hişîne wî parlamanî. Frêkin ji boî hemî wezaret û wezîrên şolejê, ji boî hemî bazirgan û weberhêneran. Bêjnê ev parêzgeh e, parêzgeha duhokê. Ya bûye çarem bêkartirîn parêzgeh li ser astê hemî Iraqê. Heta Besra û Bexdayê jî bêkariya wana ya duhokê kêmtir e. Baş em dê bi data vê çandê selmînîn ka ava em bêjîn li kîva hatiye û nike bêkarî di nava vê parêzgehê de çawa ye. Desteya amarê dibêjîtin bêkariya hemî herêma Kurdistanê sadê ne he, herçend dibêjîtin çend salên dawiyên de çi da amarê deqîq nebûne ji ber ku wana çi dîfçûn nekiriye. Lê ew rêkxirawên ku nêvdewletî ne yan yên nêvxuyî ne dîfçûnê bo vê çendê dikin dibêjin bêkariya herêma Kurdistanê sadê 22 wê vetir ji ew hêdî hêdî yazê de tir dibîtin. Başet em behsa vê çendê bikin ka ewên ku nûke hêza karin, ewên ku bêkarin çendin. Hemî hêza kar ya herêma Kurdistanê sadê nêzî sadê 40 ya parêzgeha duhokê ye. Nêzî sadê 46.3 ji hêza kar ya herêma Kurdistanê li parêzgeha Silêmaniyê tê, sadê 47 ji sadê jî ya hêza kar li parêzgeha Hewlêrê dihêt. Lê parêzgeha duhokê ya herî bêkar e, cudahiya wê gelek zêde ye digel parêzgehên din herêma Kurdistanê de. Nûke ewên ku di nava parêzgeha duhokê de kar dikin, ewên ku destê karin, yani li her 100 kesan da 57 kes di nava duhokê de kar dikin, ew jî dabeş bûne li ser kertê Mîrî û kertê Taybet, ku hijmara van sadê 57-an jî zêdetirî 941 hezar kes aye. Sadê 65 li kertê Giştî kar dikin, yadî jî sadê 31 di nava kompaniyan Taybetin û yadimînît jî têkelin di nevbera her du kertan da, yani her du karan bi hev re encam didin. Digehîne amarên herî metirsîdar ewên ku jaliye rêkxirawa kar ya nêvdewletî hatîne belavkirin, ev dataye hem desteya amara herêma Kurdistanê hem jî ya Iraqê alîkar bûne ku ev datayan bi dest rêkxirawa kar ya nêvdewletî bihêtin. Ewa ku herî bêkar e li Iraqê da Musil e, sadê 32.8 xelkî wê bêkar e, Musil salên dûr û dirêjên şertê de hebû. Parêzgeha Musenayê sadê 27.3 xelkî wê bêkar e, Zîqar sadê 25.8 paşî parêzgeha duhokê dihêtin ku sadê 24.1 xelkê evê parêzgehê karek nîye ew bikin. Li paşî duhokê jî Besra dihêtin ku Besrayê nêzîkî sadê 3 cudahî digel parêzgeha duhokê hene. Baş em dê vê pirsyarêkên ev hemî projên weberhênanê dema ku dihêne encamdan bi milyar milyar dolar diçîte nava berîka weberhêneran da, erê bo çî ew weberhêner ew proje delîvên karî durist nagen. Ew projeyên ku li paşî sala 2006 ew yasa weberhênan, yani 16 sal wê vetir jî proje hatîne damezrandin, 998 projene her çende desteya weberhênanê dibêjîtin digel evê heyvê derbazî 1000 projan jî bûye. Heta nûke desteya weberhênanê dibêjîtin, di nava van 1000 projeyan da tenê 107000 delîvên kar hatîne çêkirin, di demekî da ku bihayê van hemî projan 59 milyar dolar bûne. 59 milyar dolaran 107000 delîvên kar çêkirine ku herî yekem proje di nava parêzgeha duhokê de bûne. Başa çawa çêbûye ka da em dabeş bûne ka projan bikin, bihayê projan di nava her sê parêzgehên herêma Kurdistanê de. 362 proje ji boî parêzgeha Hewlêrê çûne. Pare herî zêde ji boî projeyên Hewlêrê çûne ku 27 milyar dolar bûne. Li paşî wê çendê Silêmanî dihêt 219 proje di nava parêzgeha Silêmanî hatîne encamdan 12 milyar dolar bihayê wana bûye. Parêzgeha duhokê jî 239 proje bûne, desteya weberhênanê dibêjî derbazî 205 projan bûne, 6 milyar û 400 milyon dolar bûne. Ewa ku lêre cihê têbîniye ew e, herçende projeyên Silêmaniyê ji projeyên duhokê kêmtir e, lê bihayê projeyên Silêmaniyê zêdetir e. Bi wî watay dihêtin, ew projeyên ku di nava parêzgeha duhokê de dihêne avakirin, projeyên biçûk in. Ew projene ewên ku bihayê wana kêmtir e,
و او پروژه نه اوین کو در فتا کار هری گم درست دیکن اف داتا بون اف داتای اگر بهنا انکار کرن شی بدویا جالیه جهت اگا بر پرس بهنا انکار کرن اف داتای ما بون ما راپورت اگبر هف کریه ام در بازی اوه راپورته بین، لپاش راپورته در نقاش اوه مجاره دور و درش دیگر دو مهوانین خواهی کرم که. بکاری کاکل که همی آریشانه. هر جواکه که بکار بمینید، جورن آریشاله پیداد بنو، تمی کردن خدا باش و ماید مینید. در راپورته دا، پرسیارامنش خلکی اوه، اگر او خودان دست حالات بنو بدست وان بید، او ده بو دیار دا بکاریه چکن، ده چه آچاره سرکن. گل مبین. چاره سریه و تو کارگاه دانی نه کارگاه بچی که مازن و یا بیکاری تیدا نمیند او مثلا تا کارگاه اگه چاندنی دانا وید اوید خودان بارنامه بین سر اوی کارگاهی شول کن هر ایک دیف مستوای خو قراره کیا هی که فرمان بر حتی جیه که زور حتی تقاعد بیتن اگر مثلا وی جیه حکمت دانایی بو فرمان بری کمتر لیکد مثلا که 64 ساله هکب که تا 50 سال 45 سال حتی 50 سال او تقاعد بکد جه وانا بدیل وانا اوین اف قطابین زنکو خلاص کری خودان باورنامه او دشین جه وا گیرن او گلک باش در جه یعنی جد ما گلکت ماینه بیکار بس دوید او جه هاری کار بند گل خو او بخول کار اکی بگرین هاری کار بند گل خو یعنی خو نهل نب هیوی حکومتی و او هاری کار بند گل خو کو یعنی بخو کار اکی بکن وقتی مثلا بینا اول برس دست بیکایا موسم سیویت برواریان اوی تریه اوی اف معملت و سایت تماطین کارگیت یه مزن نوید پیش کفتینه شین هم تشتیش در ویب کرین الویر مها بید طبعا هر کارگیه که چپ که ما سیده پین سات آن سات کری کالی شول کن یعنی نه ایله کرتی حکومی جیبت اگه خوب کرتی طایبه جیبت بس چه نه به تاریکاری ها یا گنجا بکن ویجا برای من اگه مثلا شرکه بهنه آوا کرن اف جهلیت ما همی بچنه ویر شول کن بوان جی باشه بومه جی باشه مثلا جی دولت جدر وجی دیست شا جدف مبن او جی دیب کار کن دم شرکه آنج بیشین کمپانی خارجی خواستا کردستان کن کی شرکه دی خواستا دا کردن اگر تو بیشین عرده که بوتر خان نکی زاریبه که جکیم نکی رکای خوش نکی شارعی نبی آب نبی هر تشتا که تو بو بیشن ترخان نکی شریکه نه مجبوره به تا کردستانی بوده شول کرد اگر دف تشتا همی برخ ساندن اوتوماتیکی هن شریکه ده پتر قصد دکن ده مثلا شینا ایک شریکه به ده هنو ده بازده هنو ایک ده چاول ایکی کردن وی دمی حکمه جیده شد حکو بیشن شرط مرجا دان ده بر مثلا بیشن هر شریکه که بهت اگر پیدوی سات عملا بن سات کره کارا بلا چه نبید پینجی ساده ما بید پینجی ساده بیانی بید چرا گادی سلاف هم ده نقاش او بیکاریه کو پارزگاه دو هو که چارم بیکارترین پارزگاه لسر راست عراقه دیگل دو مهوانان ده گوتو بشکن دکتور هوال اکری روی بر گشتی هلسنگاندن و محلت بدان پروژیان لدستی او بر اینانه هر روسا مامسا جگر محمد عبوری ناسا ماستر هی لزانستین دارای عبوری گل او خیراتن سپاس با در فتح هوا دایمه باشه دکتر هوال ده 16 سال در باز بوید اول پاشی یا ساوه برهنانه نزیکی 1000 پروژه هن مولد به حاطیه دان او پروژه هن که کتی نبر پشکا پارزگاه ها دوه که نرمال اف همی رجا بکاریت نابا به پارزگاه ده ها بیتن بله راسته اگر ام براورد که این او جمارا مولد پروژانت و برهنان بو پارتگاه دو که هاتی ندانان نکی من یعنی نزی که 125 نزباوی رجاوی هم بری پروژین هره منه بس احتمال قباروان پروژا یا بچیک بید نه مزن بن نف پروژا نه توی آستی دابن که جماره که زور یا کریکارن نفخوری بو چی افچنده هیا؟ اگر زورن اکشوان اگر مثلا نبونا زویه عرض پیدوی بو پروژین و برهنانی که پروژین مزن بنا درست کرن دیسان حتی انو که مثلا پروژین که پیش سازی که او پروژین اوید زیادتر دستکاری تدا شد کن او جی جماران یا کم بویا برهنده که او پروژه
نبوینه اگر مثلا زیاتر دستکاری دو کتی دا شل بکن باشه دما که مولد به ددان هنگ هلسنگان دنگید کن اگر و بری نره که بیانی بنامونه ده هزن بشیتن من زویه گید وید من فلان جور پروژه هی هنگ بوی پیش نیارد کن که هر اوه پارز گه هم دلیوین کار چه که هم امده زویه گید نه دو دو کار آسانی آنجی کن افتشتل دفعه و هر دسته او برینه اکید هر پارزگاه که پلان خویا هی یا پروژه مصاله مثلا دست به که سال ده پلان خو را گینید وقتی و بره نرتید اجا چه و بره نری بیانی بید یعنی نافخویی بید ام دیف پلان مثلا ده بروی دینه و پارزگاه که او که پیدوی به هی و بو زیاتر معلوماتش سال 2021 که هی و هشت انجمن بریارک دا انجمن بالای و بره نان همی دست حالات پیدا نامولت دا بزاندن بو روبری انگشتی پارزگاه و اداره سر بخو نوکه حالیان ریوبری یا گشتی پارزگاه دو که اتشد هر پروژه که هلسنگاندنه بو بکد و ریکارن پیدوی بو انجام بدد بو پیدا نامولت و حتی پیدا نامولت جی بدد باش یعنی دستالات یا هی بو بچنده بله و بو چی حتان که نهات یا کرن بله دستالات یا جبه جی کرن و شیوه که درسته تجبه جی کرن یعنی راپورت ای که تسلیمی هوا ناکن که اره بکاری یا مل پارزگه هندی زیده ترن طبعا همی پارزگاه کردستان جماره بکاری زور بی اجبر چه چون که سالانه اگر ام سهل بکنه در چون زانکو یا برف زیدت بن و حکومت جی چه پلان سانی نکه اوانه دا مزرینید بر هنده جماره بکاری زیده بی بس اگر ام سهل بکنه جی خلال ادوان چند ساله دا دست بکا در چون یا سوا برهنان حتی نو کنزی که 100,000 دلیوید کاری میت دابین کرین بو کری کارا 100,000 دلیوید کار ده هزار پروژه آن داو 5.9 میلیارد دلاران یعنی دو نابینی گلک گیم راستی که من بس یعنی 100,000 علی جماره که زیده یه بس با هزار پروژه جیزار اگر ام سهلیم که یعنی حتی سال 2020 و برای نری ماف هبو کری کارن در و بخو بینید نوکی او نمایه؟ جی اف مافه دای و برای نری که بخو کری کارن در و بینید بس با اولویت بو کری کار ناف هوی نه بریب دو سال، سال 2020 بریارک لانجومن هات دان انجومن وزیران که هر مولاتک و برهنان بیت دان پیدوی جمارا دست کار نافخویی بود دانشتوین حریم کردستان نابید کمتر بید شریجا 175 باشه دکتر حوال گلک سپاس بود از جاره قادی زبرمه دفته باشه مامستا جگر او بیکاریا کنو که هی او همی هزا کارن همیا انرژیا کار کرنه آه هی همیا حزرین کار کرنه آه هی اگر اوه یعنی بلس کارک بوانا نه هیته دیتن یعن نچند ناف کار کرنه گیدا آبوریا هری ما کردستان ده چه گوهرت نگله چه بیتن یعنی ده خرابتر بیت یعن نرماله بیت ده سوشیل آخان هلبت هزا کاری اونسار که فاکتره که گرنگی آبور هر ولاتا که یعنی زوبای ولات جیانی پیش سازی مثلا نوکه آلمانیا پیتیوی دستی کاریه کندا پیتیوی دستی کاریه نوکه جهان دا تشت گرنگتر لحاتیش سرمایه مادی یعنی تشت گرنگترش پاره او جی هزو شیانا مروایه تو چاپ شی باشترین پروژه باشترین لحاتی ها مروا کار بینی کمترین تیچون بکی برسترین قازانج بکی او جی مروا واتید آلت و نهایت تکنولوژی و نهایت بلکی تنیب عقل هزو مروا واتید نوکه جهان یا وی هزو مروا جهان پیش سازی و هزام رو و دستی کاری توانا خری بخو برف خو وقتی نیتن بس مدویت از ویریت شکری بیشم مخابلی و دهو برای بچی که بنازه دهو زیدتر 40% دهات گشتی حریم کردستان دابین کرد دهو که 14 بلوک نفته تنج سر جمع 5 بلوکا دهو که 250,000 برمیل روزانه این نفته بر همتی نیتو پیشکشی حریم کردستان اد کرد اول داتای 2020 نه دو کسی در یه سنوری هر باشه تای دو که 3500 کمپانی تای سال 2020 دو که 20 کمپانی مازن تای کوچیان دایه همی کارید مازن بکن سر انجام دا اول خالد هز دو که نه ما چه جدید یعنی ما وقت خالد دو که چه جدید ما چقدر ساده بیکاری دید سال 2020 24.1 بیکاری سال 2022 آمار را رخرا و کار جهانی پفکاری گل دسته یا سرجمهری یا کردستان و عراقه
رجا بیکاری 2020 یا برز بوی 2022 تقریبا 400 و هجاری جی دیفو داد کشید. یعنی وقت چند رجا بیکاری برز بید رجا هجاری جی دیف داد برز او بس ضبط او رجانی نه بس نیزی که ویه ام بحثی و برهنانه که نگه دلیوه که بید کرم که و برهنان دیف داتاین مهی منش دسته و برهنانه ورگدیش ایک امین مولد سال 2006 حتی مانگا هفت سال 2022 1057 پروژه تاتیه کرن بودوی که 285 پروژه تاتیه کرن اوه مهمه ازش بیجم بکجمه 66 میلیار و 151 میلیون و 510 هزار و 223 دولارا سرانسری کردستانی و برهنان تاتیه کرن بارا دوی که چنده 6 میلیار و 561 هزار و میلیون و 563 هزار و 786 دولاران یعنی او سرمایه و برهنان و برهنان تداکی و برهنه را پریکا دسته و برهنانه درود که نه پوین نوت و دو برکفتی هر او رجامای بو حلبچا گرمیان سلیمانی هفدری آچوی یعنی نه پوین نوت و دو تنه و برهنان را دوی که آتیتی دکتور از ده دو کوانا دا بجم تو بله و نخیر شی برسی بگیب دیمن اوه کار ساته یا نه دهو که سامان سرشتیان زیده این هی زویین گلک باش یه نوه برهنانه ته یه گشتو کاله ته جوتیارن هری نمونه یه تیده هی اوا کنو که الوی پارزگی هی کار ساته یعنی خودی پیدوی پرون کرنوه یا نه بس نشین بجن بله یا نخیر یعنی باش بشین پیدوی رون کرنوه که سر به چنده بده یعنی رون کرنوه که جی چیه هر کود پید وی برون کردن کی بود مرسی با خوار کرد تو کردم که رون کردن خوب بود این رون کردن اوه یا که حتی آنو که مثلا تا چی مثلا بیجین شین بیجین چه نهات یا تنظیم کردن ابشیوه که وصا که یعنی به پلانی بود حتی پلان که نبود که به چوا ام شین استفاده اجوان پروژا کن چوا ده شین استفاده اجوان پروژا کن و چوا ام ده دسته کار نافخوی زیده کن لو ما از بجم خلال کابینا نه دا یعنی پلان که بود که دست کاری زیده بکن و گرنگی ابدن کارت تایبت که پلان ها بود بله پلان ها های تجیب چی کرن پلان ها تجیب چی کرن نو که مثلا وکی من گوتیتا هر مولتا که ام تدین ام کین مرچ ان مولتا دا ناچه بید دست کاری ادوی پروژه دا رجاوی 175 کم تر بید اش دست کاری نافخوی باشه دکتور حوال تو هر کلان اکی بچی هم سر خوب بلند که دی دیوار اماره که بلند که بیدن هندی هندی هن زیده بود اوه همی دلیوین کاری چید کن پاشی اوه بنا بیکارین دم که بیکارت مینش برکو پروژه تمام بود هوا دا سالاته که یکو ایدی نهیلن اف همی جورن پروژهان زویام هر وب بن که حتی همشین بجین ایدی کردار جی نشین استفاده شد کن تنه آواهی ایگه هات یا بلند بون تا آواهی ایگه تیتا درست کرن او جی یعنی تأثیر آخویا هی بو آبوری نافخویی چونکی درست کرن آواهی ایگه او کریکار ده بو مده که زور ده تیدا کار کن و دیسان ام ناهیلین او وقتی پروژه اجازه ام دای ناهیلین کرسته در و بینید اعتماد همی تا اختصر کرسته نافخویی چون من توی ابلو که اگه چه مثلا و همی کرسته نافخویی نه و همی بیتا اگر که دست نافخویی زیادتر شول بکد مدویلتا پرسم دکتر حوال اوین که حتانو که از چیم بیجم وکو بوی نه هنجت یعن وکی سدمه کنگو کار اینا اکو بوچی پروژه دهو که نینه بو چی دلیل این کار زده درست نبین چه بوین دفعه یعنی هوا نقاشا چه گریه ما یه چند وقتی من گفتی که یک زوی نین عرض نهات یا ترخان کردن بو برهنان الدهو که کم جارت تا ترخان کردن یا دوی پروژه چی تستیتم ترخان کردن زوی شاروانی مسئول بر فرسیاره که زوی ترخان کرد بو پارزگا دو که بو برهنانه و ما چند جین جارا داخواست کری که نقشه و برهنان ام دابنین نقشه و برهنان بو پارزگاه دو که بیتا دارا نقشه و برهنان او که پروژه بیتا حاضر کرن مسبقا شاروانی یا کشتوکال یا مثلا گشتوگوزار بو ما هندک عرداد دست نشان بکن و پروژه ام حاضر بکن و اوان پروژه ام ترویج بو بکن و اعلان بو بکن و بدین افو برهنه را باشه دکتر هوا دکتر هوام بسیار خوش تکر گله که سپاس از تکلی بر سواتا بوم لو همین تکل کر مام سال جگر اوین که حتی نوکه هی به طایبتی جی ام بینین
هناك قرح كاري درست بن دكتور هفال جي تشيتم برسبا بسيارة ومداد لتو لاني خوي أبو ريشي برسبا مدي أو همي قرح كاريين بو پروژي انتنا كيرن أم شين بجين دي هزا أبو ري تنه لاني كي بلن بيتن بو نمنام بجين تنه هزا أبو ري هاري ما كردسانه يل سر يكي نشتا جيبوني تشيت بيتن أفا دي رودتن اگر أف پروژي همي يك جهتي دا بچن شیلان خان آریشه بشکل دسته و برهنان دلوی دابو برابط سرمایال کرت خانو براتیه و برهناتی داتیه کرن اویجی پیگ و گریدانه که هایی لازمه هم بهینسه کنه برانبری وی لازمه چه بید؟ برانبری وی لازمه رجا بیکاری کم بید چون که همی سرمایه کام مزن و برهنان خانو برا دا صرف کن لازمه رجا کریچی ها کم بید او کم نابید؟ او زانیار یا دست میکفتی هر چند نه که زانیار یا رسمیه بس پا لاینه که یعنی نزیکه نزیکی که بیشن حکومتیه سالانه 5000 کریچی کردستان زیده بود هر اوه دیوانه مرسر به کرداریه چیه بود کرداریه زیده بود کرم که بردامیه بود توش تکیدی نک خالا اگر دلیوه هبید کرم که 33 آخا دروکی نوکت بیشنی منطقه محرمه 33 یعنی چه؟ ایسر سی آخا دروکی نوکه منطقه که بیشنی منطقه محرمه یا بیبارش و برینانه یا بیبارش پیتویت حکومی، خزمت گزاریت حکومی، 33 نام اون دوران چی یعنید که ویده کی به؟ برا پتر، جوی 33 700 دور آمیدی تایبه نحیه شیلات زی او گنده تا دینه چول کرن، سوقت رژیم آبره او همی بیکاریه زیده بیشن، بخلی که بینشن کار کن، باش شینان خان، تشت گرنگه اوان گود ما دونه چول کرن وید حکومت ما ناحی و قضا ما نده چول کرن نوکیت چولد بن یعنی ما تسیار چول بن چول بن چاوه دکتا بیشم شش میلیار و نیو و برهنان دور که آتیه کرن سنتر دور که بارا ناحی و شیلزی چنده شش میلیون دا بجبون جغرافی نینه دستا و برهنان دا بجبون جغرافی نینه نوکه بازرگانی کاری ویه ویه قازان جیب کرد بس کار حکومت چیه؟ ویدن آمانجیت خود جی بجه کرد، آمانجیت جواکینه، آمانجیت سیاسینه، حتی ایت سیاسینه، یعنی ویدن خرگیش خود رازی کرد. باشه. کابرا دیدن بوی کلی باشه، کلی قازانش پتر دیوی برهنانه کرد. بس ویدن حکومت نه، حکومت سیاست که بیشنی سیاست سقوف الاتیمانیه، یعنی تو دی چا و برهنان آرستکی، تو دی چا و برهنان آرستکی گوره آرمانجیت خود حکومی، گوره حزا جواکی، که جواک چند وید. یعنی تو مثلا دی آسان کاری بو و برهنان رکی او جهه کش در و دیری دوکه و برهنانه بکرد مثلا تو دی آسانکاری ها پتر بود که کو ایش داخلی دوکه بکرد بابا نبابد اگه قازان جه کابرا جهان اگه کابیدالوزم و قازان جید خازید بس از وک حکومت ارکمه چیه؟ از جواکی رازی کم از خدمت گزاری ها باشتنی چی و پیش کرد باشه مامسا جگر تا اشارت خلق گلک یا گیرینگ دا وجود آبش بنا جغرافیه از جاره قادی زبر مدفته بس حتی ما خفت نیست خوش بیر نگیر نه دا دکتر هوال بر سبامه بدد دا بش بنا جغرافی برچاف دهی تاور گرتن لپیدانا مولتان بله اکید دا بش بنا جغرافی تهی تاور گرتن و دیف یاسای جین ماده شش یاسا و برهنانه هر و برهنه رک پروژه وی در وی سنتر پارزگاه ها بیت یعنیش الوان جا بیت اوید کش کم اقل نموان بجنه ام زیادتر تسهیلات ها بود که این آسان کاری بود که این همو رخکی و مسائلت لخوشبونا باجی یعنی رسومات گمرکی ام تسهیلات ها زیده تر بود که این بوه مرمه که او بچی تا الویر پروژه خو درست بکن باشه لی او ام بینین برو واجی اخفناده یا دکتور هوا جبر که ام بینین همی جورین پروژه که جغرافیه که کم بن یعنی دابش نابن تو نابه یک کمپانیه که تلویر معمله شیری دانا دوری به معمل هر معمل کادی دانه نه هیچ کل کاوی به معمل کادی دانه بله اول برچافته تا ورگرتن مثلا وقتی ام پلان سالانه داد نین مثلا هر جایی که ام پروژه که بود داد نین ام نه این که مثلا چند پروژه معمل آشیری آنها به نزدیکی یکتر بن یعنی افتشته گل برچافته تا ورگرتن بس مسائل مارکتینگی جی اوجی گلک مثلا ضروریه اگر ام بحث بکنیم احتمال یک پروژه که پارسگاه ولی ردابنن و این دهاتی وی زیاده تر بیت اش پارسگاه دو که آن سنتر پارسگاه فرق بیت ادگل مثلا قضایی که آن ناحیه که باشه هر پروژه که هاد بیت تسلیم کرن یا بندست دکتر حوالی در باز بوی ده مولات یا پیدانه و ده حل سنگاندن یا بوشت نوکه وکیم بوتا دیار کری که دست حالات اتات اینا دوازاندن بو ریوبرین گشتین پارسگاه داره سر من او بو بونم ازو تو ده نمونه که اینین بون بجه که قضا برداشه چند پروژه دا بوینه؟
لچه جور بوینه و هوازانیه چنده لیوین کاری چه گیرینه عنیم به حسی آینه؟ بله، اخت پروژه تیتا تقدیم کرن دست به که دراسه جدوه های و برای نر دیف دراسه جدوه خود بو مدیار کرد که اف پروژه ده چند دست کاری ده ترخان کرد ده درست کرد یعنی سرگریمانه و پیش بینیان چیت؟ نه دراسه جدوه اجندان آبوری ناسد و شارزا تنه درست کرن وقت مولاتش دین الفورما مولات تیدا تیدا دیار کرن که چند دست کاری ده الوی پروژه دا کار کرد پروژه تین البردارش تین بازرگانی تیدا هین قضا بردارش القضا آکره الهمی جایت هین مامستا جگر از بارم تو خلکی آمدیه؟ بله باشه چی جورن پروژان لدوراته هی؟ یعنی تو بینی که ماسی یک تیدا هبیتن گو نشیاینا او گنجن گل تیدا دوستن تنه خزمون که سوکارن تنه بدن سرکاری افریجا بیکاری اول دو گن بینی 24 ساده یوش قضاونه حیاتی یعنی افریجا قضاونه حیاتی برس که نوی کسنتریه مثلا بجین آمدی حتی شلازه چه تشویر باوا یعنی چه تشویر خاله هزو پیره گشت یاریه یعنی وید حکومت بید اوی خاله پیز سیزمار اتداب کرد نکریه حتی آن که؟ نکریه و برهنانه هنه کسا بخویا کری هنه کسا بس آریشه مزانه ته یعنی مثلا اکشوان آریشا شلازه دلیل سیاحی عراق دانینه تشتکنینه که بجنه گشت یاریه دلیل سیاحی های عراق دای دلیل سیاحی کردستان جی هو سو پناسه کری ریک کا سخت و دشوار نو که تو تو گش یارک بی و تو به دلیل بخینی کو بشتا ریک کا سخت و دشوار تو دشوار قصد و بیره که لازم مثلا پناسه بیتا گورین گنجاوتر پناسه که گنجاوتر بیتا دانا باشه اگه دلیل به بید بحثی تشکی دیب کن آریشه بیکاریه اگه شکشوه بینانه بی کبین هنگ آریش بیکاری گریدای هکل اقتصادی نه مثلا یعنی مثلا که ریشهیه اکه شوانا هنگ ریکار دو کارات کن بونو مونه ما مسته او کارکه دشید کن وقتی کری کارک آن فرمان برای دو کارات کن معنوه یه کار اکی دشید کن حقی کسی گیدید خود اول چه تا چه رسه کرن یعنی بیشین اگره بیشه بوچی دو کارات کن لازمه موچه اوان دیو جانوه بیده دابین کرن باش لازمه فرمان بر لازمه کریکار پیدیویب کار دوی نبید مامسا جگر دا جیلی که اخفنا خود دیگر داوی اخفنا تا چار سریع اوی روشه دی چه بیتن؟ مدو دقیقه محلتت مای دا از درفتا دکتور حوال چی بدم کرم که چار سری هندک بابت گرید دای وکی ما برین که گودی مسئله ریشه اینه مسئله گرید دای پیکل اقتصادی نه وکی مثلا اکشوان نقطه منو که گود یا دوی ام بین خالخوی پیس استثمار اتداب کن، جاف کسی نکن ام نشین گشت یاری جاف ترکاب کن گشت یارو ما چطور وکی ترکان هاید؟ شیان این مجیه هندینه لازم بچی، خالن خوین گشت یاری هندینه؟ بس لازم از بیشم گشت یارو ما چطور جوازات ترکی یا خورسکیه؟ باش یعنی پیتوی از خورسکیه سر مثلا سال سردن بخم اوان پلانه که باش یا بو هبوی مهشتا پلانه باش بس دابد نه باش شیلان اگر رخصت بید تمام ما بس هم درستوی اوه تا چه خال هیا تو بیجی از اوه ما تو چاف کردنی که تو ناگه یا تو یا خوشی دیش دست دی نو که گشت یاری همه خورسکیه ویت نه بیشنه جهانه من گشت یاری که خورسکیه که کرم کنوالن گلک سپاس پیاماته گشت مامسا جگر دکتور حوال کرم که ام وقت دسته و برهنان یعنی ام درگه و برهنان وکری نه با پروژه اونی نه مثلا که ام عرقل بخینه تیده هر و برهنه را قصد آمه بکد ام همی آسکار آسانی بود کن و پروژه هاتی ندرست کرن و مولات هاتی ندان سرانسر پارزگاه دو که وکی آمیدی پیش چند حیوک ما پروژه که گشتیاری مولات دایه شلده زیجی ما پروژه که دایه مولات دایه یعنی درگه ادوکری نه و دائما ام ترویج کن با پروژه و ام همه هنگی کن ادگل دسته یا گشت و گزاری الحرم کردستانی که زیادتر پروژه بین درست کردن جهن گشت و گزاری پارسگاه دو که گلک سپاس جبوی دکتر حوال اکرهی رو برای گشتیه هل سنگاندن و محلت بدانه لدسته و برهنانه هر روز سامام ساجگر محمد ماستر یا هیل زانستین دارای آبری گلک سپاس با در فتح و دایمه و جینامشی بداوی هات گلک سپاس جبوی بینری هاوشی